ݙاڈھی چس آندی پئی زور دی، بڑا بہترین سالن پکا پئے، مزہ آندا پئے۔ ویور کھاوݨے تاں آ ونڄو، نہ تاں اساں کھاندے پیوں۔ آہا ہا ہا، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، بڑا مزیدار سالن ہے، ݙاڈھا مزیدار ہے۔ اوہو ہو ہو، چس آندی پئی بوٹے دی، کھاوݨ دی مذاق نہیں۔ کھاوݨے تے ویور آ ونڄو، میں تیرا بھرا، مطلب میں تے کھاندا پیاں۔ السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ اپݨی بیگم دے کیتے ہتھ ونڈیندے پیوں، انہاں دا سالن بݨوا گھندے پیوں۔ سالن بݨیندے پئے، تھوڑی مدد کریندے پیوں۔ تے ٹھیک ہے ویور، خیر ہے، میرا چینل سبسکرائب کرݨ دی مہربانی کر تے میرا چینل سبسکرائب کر ݙیو، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھرا ہاں۔ ہسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ مرغی کھلیندے پیوں، 1 کلو الحمدللہ اپݨے واسطے۔ اے ݙیہدے پئے ویور، ماشاءاللہ، سالن تیار تھی ڳیا سارا۔ 1 کلو مرغی، زیرہ تیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے پیارے ویور، اے جیڑھا میں سالن پیندا پیاں اپݨے ٻالیں واسطے، اے میرا بیٹے، میری بیگم، میری بیٹی، اے سالن اوہے کھامسن۔ ولا آپ جیڑھا اے ساری کڑاہی میں مکیساں تہاݙے سامݨے ݙیکھ گھنجو اے، ساری دی ساری کڑاہی مکاوساں۔ 2 کلو گوشت پکائے سے مرغی دا، دیسی مرغی پکائی سے، دیسی مرغی یار، دیسی مرغی کھاوݨ دا مزہ ہی کجھ ہور ہے۔ سمجھے وے؟ ویور کھاوݨ تاں آ ونڄو، نہ تاں اساں تاں پچھوں پئے ہوئے ہیں، ایں پلیٹ دے بعد شروع کرݨ دی ڳالھ ہے سدھی۔ میرے نال ناراض نہیں تھیوݨا والا، بعد آکھو بھئی موسیٰ بھرا ساکوں صلاح نہیں مریندا۔ بالکل اساں تہاکوں صلاح مریندے پیوں لالا۔ بالکل، اے ہݨ اپݨے واسطے پیندا پیاں، اے میں تھال چایا۔ ݙیکھ گھنجو میری خوراک، اے ساری ساری کڑاہی، او میں ہݨ پہلا جیڑھے پلیٹ بھر تے رکھ ݙتی ہم، او تے گھر لیواں رکھ ݙتی ہم۔ باقی جیڑھا گوشت ہے سارا میں اپݨے تھال پا، اے کنجیر روٹیں دا سارا میں کھامساں، اے جیڑھے اپݨے تھال جتنا مرغی پیندا پیاں، ساری کھاوساں تہاݙے سامݨے۔ ݙیکھ گھنجو تہاکوں چس آمسے ویڈیو ݙیکھݨ دی، مزہ نہ آوے تے ولا پچھے جیویں آکھے پیسے واپس۔ ویور ݙیکھ گھنو اے سارا تھال، متاں کجھ ملݨ کوئی ٻیا مکوا کے، ٻیا کوئی نہ مکویسے۔ تہاݙا بھرا کلا شیر ہے، کلا، اے ڳالھ نہیں، ݙکھیجو تساں ݙکھیجو اے۔ تہاݙے سامݨے ہک ہک بوٹی چا تے کھاویساں انشاءاللہ، اللہ دے حکم نال۔ الحمدللہ، تبارک اللہ۔ اے ہݨ شروع کرݨے وی اساں۔ ویور، آؤ، آؤ ست بسم اللہ۔ کھمدے تاں آؤ نا، اساں تے کھمدے پیوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے نام سے جو بڑا نہایت رحمت کرم کرنے والا ہے۔ اے پہلا پہلا نوالا کھا کے ݙیکھو ویور۔ آہا ہا ہا ہا۔ مزہ آندا پئے۔ وݙا مزہ ہے، ݙاڈھا مزہ ہے، ݙاڈھی چس ہے۔ ہاں، بڑا مزہ ہے بھائی۔ بڑا تو پتہ ہے، گوشت کھاوݨ دا اپݨا ہی مزہ ہے لالا۔ سمجھدے تے پیو سو ڳالھ کوں ہیں، سبحان اللہ، سبحان اللہ، بڑا مزہ آندا ہے، بڑا مزہ آندا ہے۔ ہاں ٹھردا پئے لالا، ہاں ٹھردا پئے، اے ڳالھ نہیں۔ لالا محنت کرݨ توں ول کھمدے ہی ہوں۔ اے کائنی بندہ خالی خالی محنت کردا رہ ونڄے تے کھاوے نہ، بندہ کھمدا ہی رہ ونڄے۔ ہاں ویور، اے ڳالھ نہیں۔ مزہ آندا کہ گول گول بوٹی ڳولاں، گول گول بوٹی ڳولاں، اے گول بوٹی گول کیتم، گول کیتم تے کھمدا پیاں۔ اچھا ویور، ڳالھ ہے، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہے، ساݙا چینل سبسکرائب کر جوے، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھراواں the watch time جیڑھا رہندا پئے، 1000 گھنٹہ تھی ڳئے، باقی 3000 گھنٹہ واچ ٹائم رہندا پئے۔ ویور، میری ویڈیو فل واچ کیتی کرو، تاکہ ساݙا اے جیڑھا نا واچ ٹائم پورا تھی ونڄے، روزی دا سلسلہ چل پوے۔ اتھے گھندے پئے اجازت، ولا توں انشاءاللہ ملسوں اڳلے ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔